قعد مارس وحاول جيدي قبله فهد ياسين نمنك ما ذا حدا أدري جري ما كنا بتسجد سومالي جوجوا نمنك ما ذا حدا أدري جري أو ليه جري ما ذا حدا الله سو تونتا مو قالو هدو أنك أنكو كابسن دونا ككينا أنا دات كان هون ويريناي دات فربدن أو دواتو ميد هوسي إي ميد كوري فهد ياسين وجيستي iyo maamulki farmaajo oo la dhibana jir oo madaxa dad la farsameeyay oo suuq mudow lagu farsameeyay gacan maras lagu sameeyay iska dhaafay dad nool nool ama horta Abdisattar Hassan Ali maalinkiisi Allah u naxariisto waxa la dhigi jiray Maxamed Qanyar Afra waa ninka Sharif Hassan gudoomiye baarlamaanka soo dhigay Soomaalina way ogtay siyaasintii way ogeyeen Maxamed Qanyar Afra xira ka faraacday aniga xirtii maxamed qayra ka faraacday ninkii odayga ugu dhawaa waxaan ahay odayga gacantiis midig ahaa xirta maxamed qayra qoo tirna marka ali xirtii sheekh umar ma maqli jirtay sheekh umar sheekh abdumar xirtii sheekh xasan ma maqli jirtay ee xirtii sheekh shibili iyo ee xirtii sheekh maxamed macallin iyo la rubi tirnaysa sheekh maxamed macallin magaalada muqdisho xir badan uu leeyahay شيخ وحاجر حير كفر عمين شيخ حير توحبو برا أنيغا محمد قانيانا أفرح سياسة كصوبرت أما الدين برو أما قبرت سياسة برو أما دات صوبرو وحبرشو وحبرشو أما جامعات ديغو محمد قانيانا حير تيس وحا كميت إيه ما بقلو ما يامب مستفلحو لو نيلي رامارك حير محمد قانيانا كميت إيه أبدأ أحمد نحلو دكدير سناتر دكدير محمد غير حرتي سكمدي شريف حسن حرت محمد غيره كمد أها مركو وحلي قال دي بيها ويسدة معلن كأدري كدي ابن عاج كعلى ذك صوشي ونقضي ما هو كجوستي مركي أقدم بيسى مقدس سياسي ذا محمد غير شريف حسن أنا مرقاتك waxa ka mid ah nin booliska Soomaali ku jira oo jarnaal jarnaal Abdullahi Gaafo aan dhahay jarnaal Abdullahi Hassan Bariise liraado booliska Soomaali ku jira ee jarnaal Gaafo immigration Italian buu suugid soo noqday iyo dad fara badan oo ka mid ah Abdul Qadir Yahye aadan Haashiir oo naga dilay isagana gadaashiisu ka daba dhintay marka xertii Maxamed Qanyar ku wala yaqaano ee kuwa aan la aqooninba way kaliyeen by the way ninka la dhaw Hussein Macallin la taliya amni qaranka maxamed qanyar xirtiisu kamid yahay dadka laakiin aad uma ogo ninkaas nin qatar ah oo xaaladiisa ilaahay og yahay waa dadka qiimaha leh Soomaali wax laga weydiiyo adiga marka in wax la barta oo maxamed qanyar bunduu ahaa muddo laga joogaa waqtigu hoggaamiye ahaa oo dadkii wadankan dowladda ku soo bisay ahaa hoggaamiye kooxdeedii kamid ahaa كدب ويدو أسعيسا ما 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 شخص هذا بحيت هاي ما حقبة أو سام عن قطع نيو أني غورت أني غورت قف إسلام أنا هاي وحنا من سنة هاي آية القرآن كا إن الله يرزق من يشاء بغير حساب تاسو من سنة هاي ما أنت هدان شيء دتك وحنا وجود دبنا هاي وحنا ربعنا يفائد النقطة دتك وحنا وجود دبنا هاي أني nin ilaahay ku xiranana bishii 8 maalmood aan soomaa sanadkii 96 maalmood aan soomaa ma aaminsani wax la yiraahdo nolol ayaa la weynaa ma aaminsani dadaalkiina waa wada aniga markii wiligay xilma soo qabanay kama hadlaa cibaadadaadii aad gaar ku tahay qofka duu cibaadaysana ilaahiisu ku xiran yahay laakiin wax walba sabab loo baahan yahay shaqada aan noqoto waxaan ka hadlayaa wasiirro iyo dad badan oo siyaasiin ka marac dheertay ka sameeyeen badan tahay xog badan aan sheegtaa waxa oo magacaasi ku gaartaa waxa qabatida rabaa niyo aniga horta yaraanteydii waxaan jeclaa inaan isku filnaansho gaaro alxamdulillah rabbil caalamiin haddana waa shaqaystaa waxaa laga yaabaa maalintii inta aan hal program sameeyo oo aan helo $10,000 saa u noolaato ilaahay inuu kugu aadina dadaalna waa ku jirtaa siyaasadda waxa waaye aniga weligeygii safaaradda soomaaliya waxaan ka soo shaqeeyay 2014
عند لبودكون إسقالك إلى لبودكون أفرت توانك ويحكي كدم بشقة دولدت ما قبانيم قف كاستو أوفيشال آه أو جاها هاي أو دولد كشقية نحرير كيس وإيف عيا قف كاستو حل صو هين جرينا حرير كيس وإيف عيا قف كاستو سوماليا أو تجارة أو غناستاء أما ما عليه حرير كيس وإيف عيا وحن الله أعلم إلهي هدي قفك هبو وأسيب قصة أبو رايو ووحفظ ضينايو ما قفوا الدوية وعيسان في لين إلهي وسهلين مرك حدا أنا رجدة يدي واسرة إسا ما دحوينا كفر قلب هذا ربا هدي ليك قول إستو وا أوكي سنة كلا لشان سنة كدي وان ترتما هدي حد ما دحوينا حس الشيخ محمود حلي ما قابنا كل يب أنا سياسة الصومالي وكجرا من توقع يا مدحينا وهل إسي وأكو أمانة يا سانك هذا سانك النبي يوسف أو إيجي هاي قام هذا قامه النبي أيوب لغة هذا لغة النبي عيسى أنا مكو أمانة نمن مدحة أو ودون عمل يا مدحة راجر أو وح أيسان كهال عرك شيء جاي مرك أنا جا وح اللي يدري قبره هذا دين نبي سقط اللي يدري نبي سقط دين واقبرة هذا ولا هذا معمول اللي يدري معمول قبرة هذا ولا marka aniga qibrada ilaahay ugu deeq alxamdulillah rabbil alamin ilaahan ma had iska leh waa tahay bariyahan tan markii xilka xilwanaamada soo raas soo weysay quraanka aad u badatay meelo badan oo quraan ka shaqeynaya hawl quraan wado ama muhaadarooyin ka qayb galaayo oo baraha bulshada lagu arkay marka dhinacaas ka soo laabatay dhinacaan soo laabatay dhinacaas ku soo fiil garowday ama aad ku soo guul dareystay ma la dhihi karaa quraanka aad u badatay ma la arki karaa maxaa ka wadaa suufiya noqotay ma ka wadaa طبعا دي برا برشلونة وحنا لو أركي هذا محاضرة يسمينا مراكز دينية كابا ولا يو هلا أو ديني أو هري على بقى هو المريع عن أب ولا تبين نيو تن قرآن كا خرت أني أبيه أي شيخ أها شحسن قرويني أي اللي رادا الله أون حريستو وادن تي وهو كسو بحي مجال ثيقلو وهو دين أوراد سيدي دعمة قبل كشبيلا ده خاص كتال ليرة أو دكلي طول دار السلام ليرة ده أو شيخ آنا شيخ عبد الله بغدادي ليرة ده شيخ كأها طول دار سو كده جاي شيخ حرتي سو كميت نقضي كدي بحرت شيخ وحق قبتي كدي بشيخ بلد كون نقضي مر كهرت أنا قرآن إيو دين إيو علم إيو أحاديث باغرام كده وعليه أبيه يا شيخ أها مركو تعبد أقرناي مركو حرت لجوك تعبد أوقات الجري حافظ القرآن واه تن قرآن كهر مرنتيس ما أنت إن القرآن هر مريو وهي بعيد هاي فإذوين إيو أجر عمل غير بدن إيد هاي مركو عن بوقدا إسكول لكويالة حافظ إسلي عن بوقدا إسكولات كي دلني رات نيجاتو ما دوين على برا لقدا على برا إنجليزي على برا كسواهيلي على برا مركي فصل كأي سجايان كليا بوغاك تود أكريستان سي توفيق إلهي وافج إسكولات كتاب القرآن جي كونتون كونتون كتاب القرآن جي مرك تن القرآن كأي حفلة ذا آدم قشو حواي أنا كتاب القرآن وإن أجر كهل ربو حتى دكامة عافد إسليكو يا السوق وأوصى على كتاب القرآن جينا هذه قاعد مارس محافظ هذا أي شيء نشرح ما حأوفه أنت أفسو مالي هان عمرز ديوان كسلا كان سدوا ما يا ما حأوفه أنت قانت إن دبر كا رفتو أما كسلامو أما قانت إذا كسار ما أوفه أنت عادي ما حأوفه أنت شكله لكن كوري هان ما حأوفه أنت شكله إسي ستي أي ربع إن النوع عيس عمرز محاول جيد هذا هذا نوشي يعني أنا إيو داود ياش إن نوشي ترى عمرز ما وحاول جيد خرط هذا الكاس هذا وهو حجاباً حجاباً مركان كلية هاي هذا العدين هاي مهن هذا الكهدان العدين إنن أفجوات سيالو سمايا سربيب سربيب على سمايا قاعد مري سبحان الله جيدي قبله فهد ياسين نمنك ماذا هذا أدري جري مركو نبتسجد سومالي جوجوا نمنك ماذا هذا أدري جري أو ليه جري ماذا هذا الله سو tunta muqaalo hadhow anaga aan ku qabsan doonana ka keena marka dhowr qof madaxa la raadiyay aniga marka waxa iga ahayd
ورجلين الله هاي ويكوس عطو وحوق وس عطو وجد عن زحمت لهن كوس عطو باور هذا كوس عطو حقله حان سامي يرنيس أنا قدت كان حان ويرناي مارك أرجع أسر بيبي أرجع أسر بيبي أرجع أسر بيبي دت فربذن دواعته مد حاسة إيه مد كرة فهد ياسين وجيستي iyo maamulki farmaajo oo la dhibanaa jir oo madax ah kor uma sheegayaan hada tirada farmaajo ka warama dadkii la shaqeynay waxay ku leeyeen hoggaamiy fiican waxay diidayaan daaha gadaashiis wax ku jir dad farabadana la farsameysta ila ila hada dad noola maqan adi ekraan meesa إكران تحليل ميسا. هذا سياسي على جرب. إلهي هذا دت نولا مكان عادي. دت لفرسمي أو سوق مدو لغو فرسمي عن مرس لغو سمي. إسكت دافع. دت نولا مكان. قبل ده أفهم خلط أرجع سمح الله ما هيين قبل ده غلط أفهم. هو أركان قبل دي أنا مير ودي عايز إذا تمام يستن أما بسخل ده هو استعمالها يعني محار أي قال لنا. هذا تلي نبت سجود أو وقت جاز جوجي. oo barnaamij kan qayb ka mid ah hay'ad niisa ka sameeyay hal soo waydiiyo gabdhaha saabay si bay u fahmayaan sharaxaad ka bixi hal dhaw arkaas waa wili waxa leedahay way jirtay waa si waa ku adkaysanaysa hadda ma jirto ani fahad yasiin wixii ka dambeeyay talyaasha nabad sugid Soomaali Soomaar waa la hadla hadda ma jirto ma had salaadna waa la hadli jiray wuxuu ku waabariistaa taa waa ogaa hadda ma jirto نين كان هذا جوجن وابسيد دي؟ أنت عد عد عدين وباهن تاعي أرك أكو أكو إيدين اسمام الكهرباء. أسيك سو ورئيسه. مدافع دي هو. أسيك سو ورئيسه. حربا. تركي وجوجا باعا مونتو واي وادي كرتا.